سلام كمي تمسيو زي خبركم تخطاتلتي فنو اير تي في اسمرا كابز مدبرو ستوديو لنلومي سنبت عسرت حدا مقابيت مشات استرالو على توزينا ومستنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم الشام تولده بغنتاتو فيلم أبدو واقع بحري كتكبروا توتينو مبزلو مدبات زت تخايدوم أبزوا ما أكل لو هجروا مرمرة شامنا كفلي بلوس نتبي زمت صادق أنستيو تشليمن محيال بقعة مرتين حد أكل زقدف حلافنة كم زي كونة تجليتهم أبزوا سينا يبزتول عقدت بوحدو 10 شمون 7 تقتيلهم هجرات معراب هلا وأنا بصورة مرقص مخنيات فترة 5 زلوا تجليتهم هندن فرنسان كل التاوس معت كتيمان أب زبادة واقع بحري أب زعمت زي توتينهم زلو عبيت مدبات لمعات بعد معنات نختكبرو تساتفو حبرة السبحة فشا كعزز أما حضارة زبا أمباسادر محمد سعيد مانتاي أب تيعو عدن وادن مسهز بي أبز قبرو ركب أزخاخيرهم أمباسادر محمد سعيد أب زحلف عمت بزعبا زتبغاقسون أب زعمت زي بزيادة سافيحهم ككايدو ستوتنون لمعاتاو مدبات مبري دحر مهاب أبوسن كبابيتات ككايد زسان حرشاوي نتفتات بمسفاح محبر قطباو من نابر هزبين محيال كم زسرحالو بسفيح قليتهم أب حوسي كتماتات تيعو عدن برع سولن زلو حسرت قرب 6 ماي زلاغ فتح كركبو يتسعرلو مهلاو تقيسو دما موداد نايتي بروجكتات ماي أب مترناف نايتن أبتي كابي زركب عدتات دفاء تراكم زهلو أرقاقيتهم ناتو زوبا مسكالو زواتات زراخب كند مسمرات صرغيا بتحده نعدتات زوبا نحد حدن زراخب مجبت صرغياتات دما بتخاله بعقم حزبن منغستن مصغانون مسفحون درجه بدرجه كسرحالو مخانو زغلص امباسادر محمد سعيد حزبي تودي بزكايدو ماتاو فراتات كحيل اتحساسيبهم امباسادر محمد سعيد مانتاي موداتا اب دقانستيو زرئ مخنشاب مرعه تحت عدمن تحت تساتافنتا ماده تمرتن نزتوطن مدبات لمعات زصاررو سلازخونو نموغادم ترى حزبي كعزز بمزخار اواجاتن ممرحيتاتن قبر مريت طريتن كالن ام تكبار حزبي بنقحات كساتف تلابيوم صحافي هجدف ابتزوبا اتو ادم علي بوغنو ابز عمت زي اب بوليتيكاوي ودباون قطباون مديات زتوطنو سفحت مدبات سلازلو حزبو تزوبا تساتفو بزل على كم زغصل صنع امنتو غليصوم تساتفت دما توطينهم زلو مدبات بقندو منابرون ممحياش زعلمو سلازخونو نمعواتهم بزتودب اغباب بغلبتن نواتن كابوم زحتت كم زمالو ارغاغيصوم ጨንፈር ሐማደ ዞባ ማከል አብ ሀገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ዓመተ ትምርቲ 2016-2017 ልዑል ነጥቢ ንዘምጻ 570 ተማሃሮ አተባቢዑም ካብተን ሽልማት ዝበቕዓ ተማሃሮ እተን 37 ተማሃሮ ካብ 96 ክሳብ 99 ነጥቢ 2 ሚእታዊት ነጥቢ ዘመዝገባየን بخوابيو أبز التخايد سنة سرعة وكلت همادة أبز اسمعو قال همادة أبرئستي كتباون موياون عقمن بقعة دك آنستيون معباي زكايرو سعري تساتافنة ولا درنة دك آنستيو أب أكادامي كبن مبالون كم سرح تقيسا مش اللام أبنة أنت مهارو دمه نايزة أبنة مخانو قليسا أم حضرتين وزواتات بوغنوم اتن تمهارو رخيبان اوزلوان نتبي كمن تربايتات تتكيمن رست امان نت بمعباي اب زغص القعزة تمرتي بزل على درجات ودادرتن بلوصاتن كخونا صعرن كحيلا ازخاخيروم زخم زيلن كولو ጨንፈር ሐማደ اب هگدف زوا ماكل اب ممحدار كابي مرحانو اب مدبات لمعات توافيروم نزركبو ابالات حيلتات مكلخال ناي مزنقع مدب وديبان أب زوبا ما كلن مسرح مهارم مستمهارم بقالوتها زصلو زلو قدات تلاليم سلازلو قلتو فتح كنا ديالهم تصاوعت قريبهم ጨንፈር ሚኒስትር ትምርቲ በትጫዓተ መጋቢት ኣብ ዘካየዶ ገምጋም መስርሕ ምርጋጽ ብቕዓት ትምርትን ምሕያል ውጽኢት ተማሃሮን ኣብ ሓያል ረቑሒታ ስለዝሙርኮስ ነቶም ቀንዲ ጸገማት ምፍታሕ ዝተወጠኑ መደባት ብውህደት ክትግበሩ ከም ዘድሊ ብሰፊሑ ተዘትዩም ሓለፍቲ ኣብያተ ትምርቲ ንኡስ ዞባታት ኣብ ዘቕረቦ ጸብጻባት ናይሎም ዓመት ኣጀማምራ ትምርቲ ካብ ናይ ዝሓለፈ ዓመታት ዝሓሸ ከም ዝነበረ ቀረብናውቲ ትምርቲ እውን ብኣጋ ከም እተቐረበን ከም እተኸፋፈለን ክሕበርን ከሎ ዝተመደቡ መምህራን በአጋን አቦቶም ከም ዘይ ምብጽሖምን ጽገና ዘድልየን ኣብያተ ትምርቲ ዘይ ምጽጋነን ካብቶም ቆላሕታ ዘድልየን ጉዳያት ምዃኖም ገሊጾም ሓላፊ ጨንፈር ሚኒስትር ትምርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተ ጋብር ኣብ ዘስምዖ ቃል
ኣብ ዝርግሕ ኣብያተ ትምህርትን ዝጋነን ጸገማት እኳ እንተዘየለም ኣብ መጠን ምሕላፍ ተምሃሮ ግን ብፍላይ ብደረጃ ሃገር ኣብ ዝውሃብ ፈተናታት ዝዕግብ ከም ዘይጸንሐ ጠቂሱ ንምፍዋሱ ብዕቱብ ክስራሕ ምዃኑ ሓቢሩ ኣብ ምምሕዳር ዞባ ማእከል ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት አቶ ገብረ ዮሐንስ ወልደ ገርግስ ድማ ኣብ ትምህርቲ ዝረአ ዘሎ ድኽመታት በብደረጃኡ ንምምሕያሽ ዝካየድ ጻዕሪ ኣብ እንግዳዕ ሓደ ወገን ጥራይ ዝወድቕ ጾር ስለ ዘይኮነ ኩሉ ዝምልከቶ ኣካል ብዓብዩ ድማ ሕብረተሰብ ብዕቱብ ክሰርሓሉ ኣዘኻኺሩ ኣብ ዞባ ማእከል ሎም ዓመት 48.8 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከቦም ልዕሊ 155,000 ተምሃሮ ትምህርቶም ይከታተሉ ኣለዉ ምሕያል ብቕዓት ትምህርትን ምብራኽ ተሳታፍነት ኣብ መኣዲ ትምህርትን ሓደ ኣካል ዝግደፍ ሓላፍነት ስለ ዘይኮነ ሕብረተሰብን ኩለን ኣካላት መንግስትን ሃገራውያን ማሕበራትን ተርኦም ክዕዝዙ ከም ዝግባእ ኣመሓዳር ንኡስ ዞባ ሻምብቆ አቶ ካሕሳይ ኣስራት ገሊጹ ገስጋስ ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ ንምግምጋም ኣብ ዝተኻየደ ርክብ አቶ ካሕሳይ ኣብ ኩሉ መዳያት ምዕሩይነት ዘረጋግጽ ትምህርቲ ስለ ዝኾነ ደቂ ኣንስትዮ ብፍላይ ተራሒኑ ዘሎ ዕድላት ብግቡእ ንኽጥቀማሉ ዝተዋሃደ ጻዕርታት ክካየድ ኣዘኻኺሩ ሓላፊ ኣብያተ ትምህርቲ ንኡስ ዞባ ሻምብቆ መምህር ተስፋንኪኤል ኣርኣያ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ካብ መዋእለ ህፃናት ክሳብ ካልኣይ ደረጃ 27 ኣብያተ ትምህርቲ እኳ እንተለዋ ብድምር ልዕሊ 9,000 ተምሃሮ ጥራይ ኣብ መኣዲ ትምህርቲ ከም ዘለዉ ብምጥቃስ እቲ ኣሃዝ ምስ ብዝሒ ህዝብን ቁፅሪ ትካላት ትምህርትን ክነጻጸር እንከሎ ትሑት ስለ ዝኾነ ክብ ንምባሉን ቀጻልነቱ ንምውሓስን ውህድ ጎስጓሳት ክካየድ ጸዊዑ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ጋሽ ባርካ መምህር መሐመድ ዓሊ ኢብራሂም ብወገኑ ተሳታፍነትን ብቕዓትን ትምህርቲ ንምርጋጽ ግብራዊ ትምህርትን ኣገልግሎት ሓበሬታ ቴክኖሎጂን ንምትእትታው ይስርሓሉ ከም ዘሎ ብምሕባር ኣብያተ ትምህርቲ ጻዕርታተን ክሕይላ ኣዘኻኺሩ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ጋሽ ባርካ አቶ ፍራንኮ ኮባባ ድማ በዘይ ትምህርቲ ዝጭበጥ ምዕባለ ስለ ዘየለ ነቲ ዘሎ ኩነታት ንምምሕያሽ ምምሕዳር ዞባ ኣበርቲዑ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ክብራት ዓዘብትና ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ክንምለሰኩም ኢና ንምክትታልኩም ክትቅጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ብዓሰርተ መጋቢት ኣብ ዞባ ሲናይ ኣብ መንጎ ሰራዊት ግብፅን ሽበራውያን ዕጡቃትን ብዝተወልዐ ግጭት ካብ ክልቲኦም ወገናት ብውሕዱ 18 ሰባት ከም ዝተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን እቲ ግጭት ነቶም ዕጡቃት ንምድምሳስ ስርሒት ኣብ ዘካየድሉ ዝነበሩ እዋን ከም ዝሰዓበ ዝሓበሩ ኣዘዝ ሰራዊት ግብፂ 16 ካብቶም ሽበራውያን ከም ዝተቐትሉ ገሊፆም ኣብቲ ኣጋጣሚ ብርክት ዝበሉ ካብቶም ሽበራውያን ከም እተማረኹን ኣብ ልዕሊኦም ንዋታዊ ክሳራ ከም ዝወረደን እውን እቶም ኣዘዝ ሰራዊት ብተወሳኺ ሓቢሮም بمسارات ጸብጻባት ሰራዊት ግብፂ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ኣብ ዞባ ሲናይ ስርሒት ድሕሪ ምጅማሩ ልዕሊ 70 ሽበራውያን ከም እተቐትሉን ዓሰርተታት ካልኦት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ግብፂ ዞባ ሲናይ ካብ ስጋኣት ሽበራውያን ነፃ ክሳብ ዝኸውን እቲ ስርሒት ክቕፅል ምዃኑ ዝገልጽ ዘሎ እቶም ሽበራውያን ቀንዲ ጸጥታዊ ስጋኣት ግብፂ ብሓፈሻ ዞባ ሲናይ ድማ ብፍላይ ኮይኖም ምህላዎም ይግለጽ هاجرات معراب هلا وأنا بسوريا نمرقات زيل مخنيات يفترة خمزلة روسيا وغيسام أتن هاجرات منجس سوريا متكعتي كم موجز كم زكاية بموقاس زجبر زلوا زمتها حبو أجندة تاتن نمو حاس زعلم مخانو بريزيدنت فلاديمير بوتين بعصرت مجابيت أبزها ومجلتي أرديوم منجس سوريا بكت منجس سوريا بعدكو زنبلك أنا موجز أبكل تشحن عصر سلستن بزقاته وعل ملء بملء كم زعنا وزحبره بريزيدنت بوتين أتيب منجس سوريا تخيل زبهر زلمت كعتي بنت أمر ماري وجله كتسارة دقي متوعهم تمت كعتي هاجرات معراب بزدق فوقهم عطوقات وجلتات تخيل كخون كم زخل تأمت روسيا أقدم معهم بنت أمر ماري وجله كتسارة تعويض كتقرب صنيحهم زخمزيلون كله سراويت منجست سوريا أبتي بمبرقاوي قوت أزفلت كوابيتات كتما دماسكو أبزكاير زلو وج أنصار عطقات وجلتات لعلوائد حيزو كم زلو مع كنازينا يك على حلوام هندن فرنسان أب نجدي مكل خالن تان زتوكر سمعت كتيمن أب هندين 4 معلتات نيسرح مبتصح زكاير زلو بريزيدنت فرنسا إيمانويل ماكرون بعصرت مجابيت مسمزت هاجر أبزكاير وركبيو اتسمعت تختيمهم تستبت حسمعت 16 بليون دولار كم زقمت كقلتن كله توسخي وعلات كجبرة كم زخيلة قمتات اللهم بزي كازي هندن فرنسان عم مكل خالن تتام بحفشة مكلاس قبر الشبراد ما بفلاي بحبار كسرحة عبتركب تسامعين
بريزيدنت فرنسا إيمانويل ماكرون فرنسان هندن ናብ ኤሮጳ ናይ ንግዲ ባብ ክትኮና ዘሎ ድሌት ብምግላጽ እቶም ስምዓት ኣብ ቀረባ መጻኢ ክትግበሩ ምዃኖም ገሊጹ ቀዳማይ ሚኒስተር ህንዲ ናሬንድራ ሞዲ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ሰፊሕ ናይ ወፍሪ ዕድላት ክፍጠር ምዃኑ ሓቢሩ ብሪጣንያ ንስዑድ ዓረብ 48 ነፈርቲ ውግእ ክትሸጠላ ከም እትራድእት ሓቢራ እቲ ቢልዮናት ዶላር ዝግመት ስምዕ ኣብ ቀረባ መጻኢ ብዝምልከቶም ሰብ መዚተን ሃገራት ክኽተም ምዃኑ ማዕከናት ዜና ንሰብ መዚ ብሪጣንያ ብምጥቃስ ኣቃሊሐን እቲ ስምዕ ወታደራዊ ዓቕሚ ስዑድያ ከደንፍዕን ዝምድና ክልቲአን ሃገራት ከማዕብልን ከም ዝኽእል ብኣግኡ ተኣሚትሎም ብሪጣንያን ስዑድ ዓረብን ንዘካይዶ ንግዳዊ ምልውዋጥ ክሳብ 2030 ናብ 65 ቢልዮን ዶላር ከብልኦ ከም ተሰማዓ ዘመልከቱ ጸብጸባት زعبية كفال نايت باجت أم كل خالن ستان كم زوعل يردوم وراس عرات نقصنا السعود عربي محمد بن سلمان أبز حلف السمون بريطانيا بمبتح أبز فتسملو مس قداميت منستر ترين زابين كالوت لعلو السبب سلطان بمرخب هاجروا بريطانيا بليونات دولار وفري كتجبر مخانا مجلاتو يفلاتو چاینا بوشتا و عامه زمعبلتو بدرجة عالم مس زغلطفا بابورات زدارك بابور مدري نفتنا غريبا ازي 16 باغونيتاتن 415 متر رقمتن زلو زمناو بابور اب ساعات 350 كيلومتر كم زحمبب تفليتم ازي شحن 100 سبات كصعن زخيلن ب10 مغابيت عود فتنه زكايدن بابور بتزامادي وحد ساعات سلازهلخ اقداسنتو العلم خانو سمز چاینا حبيرم چاینا ፈጣናት ባቡራት ዝጓዓዝሉ ዝነውሐ መስመርውን ከምትውንን ይግለጽ እዚ ከምዚሉም ኮሎ ቻይና ኣብ ስነ ፍልጠታውን ቴክኖሎጂካዊ መሃዝነት ኣብ ዓለም መሪሕ ተራ ክትሕዝ በቂዓ ከምዘላ ሚኒስተር ሳይንስን ቴክኖሎጂን ዋንግ ጋንግ ብ10 መጋቢት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩም ሚኒስተር ዋን ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣበርክቶ ስነ ፍልጠታውን ቴክኖሎጂካዊ ምህዞ ኣብ 2017 ኣብ ጠቅላላ ቁጠባዊ እቶት ቻይና ናብ 57.5 ሚታዊት ከም ዝበለ ብምግላጽ እዚ ድማ ምስቲ ቅድሚ ዝነበረ ዓመታት ክነጻጸር እንከሎ ዓብ ዝላ ከም ዝኾነ ኣነጺሩም ሓፈሻው ዜናዊ መሰናድኦ ኣብ ዝተዛዚሙሎ ዝቕጽል ፈኖኤር ቲቪ ክትከታተሉ ብኽብሪ ዕድም ብሮክምሻት سلام كم تمسيو كبرات تعزبتني لهم سنبت مشاز ترالو على توزينا سبورتي صعب قدما سوبر ديفيجن زوبا ما كلهم سنبت اب ستاديوم اسمرا بكلت صوتات قصيل نيروم فلمانا ميدا زو وردا كلبات ادولي سنال تحرير نيرن ናይ ቅድሚ ዕረፍቲ ዝነበረ ጾታ ክልቲአን ክለባት ተመጣጣን ዝኾነ ጾታን አንጸባሪቐን ኣብ መበል 44 ደቂቃ ድሪስ ካባማን ደምሴ ብዘመዝገበታ ሾቶ ተሓጊዛ ድማ ሓደ ባዶ መሪሓን ዕረፍቲ ወጽያ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ጾታ ተሕሪር ብዙሕ ዕድላት ኳ ተረኸበት ክትጥቀመሉ ግን ኣይካለትን ኣማኒኤል ካነ ዓወት ክለቡ ተራውድ ካልእ ሾቶ ኣብ መበል 9 ደቂቃ ምዝጋቡኻ ጾታ ብዓወት ድሪስ ክልተ ባዶ ተዛዚሙ سعيبنا ميدا زوردا كلبات قاي بحرن اسمرا بيرانين نايزن كلته كلبات صوتا كاب ناي قداماي صوتا بكل مرايز زحاله خويني قريبو قاي بحري ام بلعسوتو سسدا كاب شام فساب زرغبتا شوتو حد باروك مرح جميرام እንደገና ውን ሻማ መበል 20 ደቂቃ ክለቡ ካልእ ሾቶ ምዝጋቡ ቀይሕ ባህሪ ክልተ ባዶ መሪሓ ንዕረፍቲ ወጽያም ድሕሪ ዕረፍቲ ተጻውቱ ቢራን ጾታ ክዕሉሎ ጀሚሮም እንተኾነ ሾቶ ከምዝገቡ ግና ተሸጊሮም እዮም ኣብ መበል 62 ደቂቃ ቀይሕ ባህሪ ካብ ናትናኤል ሰምረ ሾቶ ምርካባ ግና ጾታ ብዓወት ቀይሕ ባህሪ ሰለስተ ባዶ ተዛዚሙ ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም